ظاهر آ عاشقن لئه سينگار مصطفيٰ جو. مائيڪ جو ووڪل کوليو. ظاهر آ عاشقن لئه سينگار مصطفيٰ جو. ظاهر آ. ٽيمپو کي ٿورو اڃا گهٽايو ڊلي ان جاء تي پرفيڪٽ پهچندي. ظاهر آ عاشقن لئه سينگار مصطفيٰ جو. ظاهر آ عاشقن لئه سينگار مصطفيٰ جو. ظاهر آ عاشقن لئه سينگار مصطفيٰ جو. قرآن ٿو ڪرائي ديدار مصطفيٰ جو. او قرآن ٿو ڪرائي ديدار مصطفيٰ جو. ظاهر عاشقن لئه سينگار مصطفيٰ جو. ظاهر عاشقن لئه سينگار مصطفيٰ جو. قرآن ٿو ڪرائي، قرآن ٿو ڪرائي ديدار مصطفيٰ. هٿ بلند ڪري ديدار مصطفيٰ جو. ظاهر عاشقن لئه سينگار مصطفيٰ جو. سڪ ساڻ سيڪ سينو پهريان پچي پڪو ٿي. سڪ ساڻ سيڪ سينو سينو سينو. سڪ ساڻ سيڪ سينو پهريان پڪي پچي پڪو ٿي. سڪ ساڻ سيڪ سينو پهريان پچي پڪو ٿي. سڪ ساڻ سيڪ سينو صلوات پڙهه سوائي پهريان پچي پڪو ٿي. حبدار مصطفيٰ. سبحان الله. اها سبحان الله ڪم جي ناهي. توهان ڳالهه سمجهي تڏهن به چپ رهيو، مان جڏهن ڏٺو چپ ڪئي پوء سبحان الله چئي، اها ڪم جي نه ٿي. مزو تڏهن جڏهن ڳالهه ڪن تي پهچي سبحان الله چئي، خبر پئي ته سمجهو ويٺا آهو نه. مان ورائي پڙهان ٿو شاعر ڇا ٿو لکي. ها سڪ ساڻ سيڪ سينو صلوات پڙهه سوائي اڳ ۾ پچي پڪو ٿي. اڳ ۾ پچي پڪو ٿي. حبدار مصطفيٰ جو. قرآن ٿو ڪرائي ديدار مصطفيٰ جو. قرآن ٿو ڪرائي ديدار مصطفيٰ جو. جنهن کي به آ محبت سو نيڻ پنهنجا ٺاري. سبحان الله. جنهن کي به آ محبت سو نيڻ پنهنجا ٺاري. جنهن کي به آ محبت سو نيڻ پنهنجا ٺاري. جنهن کي به آ محبت سو نيڻ پنهنجا ٺاري. الائي ڪير سبحان الله چوندو. سو نيڻ پنهنجا ٺاري. واضح آ وضحيٰ ۾ رخسار مصطفيٰ جو. ظاهر آ وضحيٰ ۾ رخسار مصطفيٰ جو. ظاهر آ عاشقن لئه سينگار مصطفيٰ جو. سبحان الله. فوجي صاحب هاڻي. هاڻي سبحان الله ڪنهن جي اگر نه اچي ته مون کي رکجو. موبائل بند ڪر جاني. توجه هن طرف. هاڻي سبحان الله روڪ ڪهڙيون ڪهڙيون قومون آهن مهر ته خبر آ پڪا آهن ٻيا ها سائين ڪلو مهر ماشاء الله سائين قاري ابراهيم صاحب خوجي اصغر صاحب ٻيا جيڪي سامعين توهان جي سمورن جي نظر مان شعر پڙهان ٿو ڀلي پنهنجي وات تي هٿ رکو سبحان الله روڪي ڏيکارجو مان ڏسان ٿو قاري شعبان صاحب جي محنت ڪيتري هئي هتي شاعر ڇا ٿو لکي قرآن دي وچ آيات پڙهيو آيات صديق دي حق وچ گئي هر ڏينهن صديق دي حق وچ ها هر رات صديق دي حق وچ هي مون نڪتي ڳالهه محمد the فرمان صديق دي حق وچ هي چند لوگ منافق مرتد هي هي ڪائنات صديق دي حق وچ جنهن به پڙهي اسمجهي في الغار واري آيت جنهن به پڙهي اسمجهي في الغار واري آيت آسيس ان کي ڏيندو هڪ يار مصطفيٰ آسيس ان کي ڏيندو هڪ يار مصطفيٰ جو ظاهر عاشقن لئه سينگار مصطفيٰ جو قرآن ٿو ڪرائي ديدار مصطفيٰ ظاهر عاشقن لئه سينگار مصطفيٰ جو. سبحان الله. طٰه طٰه ۽ صاد ياسين. سبحان الله. سبحان الله ڀلي ٿڌي آوي پر ڳالهه سمجهه چاوي. ميري حضور the سيرت ڪي ميري سهڻي دا مقام ڪي شان ڪي سمجهي آوي ذرا طٰه ۽ صاد. طٰه ۽ صاد ياسين. احمد ڪڏهن محمد. سبحان الله. او سهڻا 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 تنهنجي سونهن جو اعليٰ آهي بيان. بالا تر هر چيز کان تنهنجو آهي شان، تنهنجي شان جو شاهد ٿيو آهي سچو قرآن، رتبا ڏسي ڇا زبان، قاصر قادر داد جي. طٰه ۽ صاد ياسين احمد ڪڏهن محمد طٰه ۽ صاد ياسين احمد ڪڏهن محمد ڪيڏو آ خوبصورت اذڪار مصطفيٰ جو. ظاهر و عاشقن لئه سينگار مصطفيٰ جو. توجه آهي بلڪل آهي پر ٿورو اڃان سڄي هجي ها ته مان هتي بريڪ هڻان ها وري ائين خاموشي نه اچي ها آواز اچي ها. ظاهر و عاشقن لئه سينگار مصطفيٰ جو. جنهن کي منهنجي محبوب جو نالو سٺو لڳي ٿو سهڻو لڳي ٿو مزو اچي ٿو اهو چوندو. ظاهر عاشقن لئه سينگار مصطفيٰ جو. ظاهر عاشقن لئه سينگار مصطفيٰ جو. حجرات ۾ ذڪر آ النور آ محافظ. حجرات ۾ ذڪر آ النور آ محافظ. پاڪيزه. پاڪيزه ڪيڏو، اگر هن شعر تي خاموشي آئي ڏک ٿيندو، هو پاڪيزه ڪيڏو آهي، هو ڪربار مصطفيٰ جو، قرآن ٿو ڪرائي ديدار مصطفيٰ جو. سهراب آئينو آ. سهراب آئينو آ قرآن هاشميء جو، سهراب آئينو آ قرآن هاشميء جو، سهراب آئينو آ قرآن هاشميء جو، قرآن ۾ ٿو چمڪي ڪردار مصطفيٰ جو، هٿ بلند ڪري ظاهر عاشقن لئي سينگار مصطفيٰ جو.